ہوئے ہوئے ہوئے، گݙی چیک کر وݙیا، گݙی چیک کر۔ کمال سئیں، کمال کاریگری۔ پاکستان دنیا دے وچ ہیں ڳالھوں دا مشہور ہے کاریگری دے پچھوں۔ تاں بس شوق رکھݨ والے لوگ وی پن تے اے گݙی ساکوں سئیں اڄ ملی ہے۔ ماشاءاللہ ساݙے ہک بھائی نے گھدی ہے۔ تے گݙی دے کاریگری چیک کرو سئیں، کیا خوبصورت کم تھیا کھڑے گݙی دے اتے۔ اور گݙی وی ماشاءاللہ نیو برانڈ ہے، نیو گݙی ہے۔ تے دوستاں نال میں شیئر کر گھناں، کمال سئیں کمال، 100/100 نمبر ایں گݙی واسطے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریناں سب دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ کوں پہلے اللہ دا ناں گھننے ہیں جو مہربان نہایت رحم کرنے والا ہے۔ تاں جیڑھے دوست بھرا ساݙے چینل تے نویں ہن، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول کرینے ویڈیو سٹارٹ۔ اڄ دا ٻہوں ہی مزے دا ولاگ تھیوݨ والا ہے، تاں ویڈیو نال جڑے رہسو، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو اور ساݙی ویڈیو کوں لائک شیئر we ضرور کریسو۔ تو اڄ اساں ہک ایسی جگہ تے ونڄݨ والے ہیں، تاں ٻہوں ہی اچھی ویڈیو تھیوݨ والی ہے، ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو۔ تاں اڄ بہترین ویڈیو بݨاوݨ والے ہیں۔ تاں اڄ ہک شہر اچ اساں ویندے پئے ہیں، اتھاں ڄلدے تہاکوں سین ݙکھینے ہیں شہر دا۔ اے جناب، اساں اس ٹائم آ چکے ہیں گیلوال دے تھوڑا جیہاں پہلے ہک کالونی آندی ہے، تے کجھ عرصہ ٻہوں ہی اے ایویں ویران پئی ہے، لیکن ہݨ ماشاءاللہ ایندے چ کم ٻہوں جلدی نال شروع تھی ڳئے ایندے وچ، تے زیر تعمیر ہے۔ کہیں دوست بھرا کوئی گھنݨے ہوون اتھاں کن پلاٹ شلاٹ تاں گھن سڳدے آ تے۔ تے جناب، اساں پہنچے ہیں اس ٹائم اپݨا گیلوال اسٹیشن دے اتے۔ ماشاءاللہ، اے سئیں ضلع لودھراں دے نزدیک ہے بالکل گیلوال اسٹیشن، گیلوال شہر۔ تے اوندا اسٹیشن the view بہت ہی پیارا اور خوبصورت۔ میں وی کافی اسٹیشناں تے ڳیاں، کافی جگہ تے ڳیاں، لیکن میکوں ایسا خوبصورت اور صاف ستھرا اسٹیشن نہیں ݙیکھݨ کوں ملیا۔ ہک دفعہ تساں ایں اسٹیشن دا وزٹ کریسو تاں دل خوش تھی ویسی ماشاءاللہ، گیلوال اسٹیشن۔ تے جناب، اے پہنچے ہیں اساں ایں ٹائم مین بازار گیلوال دے وچ، سامݨے بسم اللہ ہوٹل، جیڑھا سئیں گیلوال دے وچ مشہور ترین ہے، ناں ہے ایندا۔ تاں اے مشہور جگہ گیلوال دے مین بازار سئیں سامݨے، اور ایندا اتھاں رش ݙیکھو، آمد و رفت ݙیکھو عوام دا، کیونکہ بیک ورڈ علاقے دا شہر ہے۔ تے ماشاءاللہ ایندے وچ آمد و رفت وی بڑی ہوندی ہے، کاروبار بہت زیادہ ہوندے۔ تاں اڄ سئیں اساں گیلوال گرمی دی وجہ کنوں بہت زیادہ ساکوں گرمی لڳ ڳئی، اوندی وجہ کنوں اساں چابی کہیں رستے سٹ آئے تے ہݨ کٹویندے پئے ہیں اپݨا تالا۔ تے سامݨے مستری صاحب کوں سݙ آئے ہیں، تے اے وی ساݙا اڄ نقصان تھی ڳیا۔ تے کیونکہ گرمی دی شدت اڄ ٻہوں ہی زیادہ ہئی، ٻہوں ہی زیادہ ہئی۔ سامان چاوݨ ڳیا سے دکان دا تھوڑا جیہاں، تاں گرمی دی وجہ کنوں اساں چابی رستے چ کہیں یا بھل آئے ہیں یا کہیں سٹ آئے ہیں، چلو کوئی پتہ نہیں۔ تے اے جناب نانے ݙوہترے دا پیار تساں سامݨے ݙیکھسو۔ انہاں دی ڈائی ہݨے ہک شوٹنگ انہاں دی تھیندی پئی، او وی ݙیکھسو۔ سامݨے زبردست شاٹ۔ تاں اے جناب انہاں نانے ݙوہترے دا پیار تساں ݙٹھا ہوسی، کیا ہی خوبصورت انہاں دا پیار ہے جناب۔ تاں اللہ تعالیٰ ہر کہیں کوں ایویں چھوٹی چھوٹی اولاد ݙیوے تاکہ ہر بندہ خوشی محسوس کرے۔ ایویں جیویں انہاں دے ݙیکھ گھنو، سائیکل نانا چلائی ودے، ݙوہترا پچھوں چساں چیندا ٻیٹھے ہیں سئیں۔ تاں انہاں کوں ݙیکھ گھدا ہوسی تساں۔ تاں اے زبردست ویو سئیں، ݙو لڑکے احمق جیڑھے آپس وچ لڑن، تاں ماشاءاللہ ول ہک ٻئے کوں سائیڈ نہ ݙیندے پئے ہن۔ تاں ول کجھ لوگ آ ڳئے، انہاں سائیڈ گھنا ݙتی ہے۔ تے ٻچیاں ماشاءاللہ اے مسجد وچ پڑھ کے ویندیاں پئن۔ یار، اے ہک اپیل ہے کہ انہاں چھوٹے ٻچیاں کوں کلہا نہ ونڄݨ ݙتا کرو، انہاں کوں گھروں پچایا کرو، ول چایا کرو۔ تاں اے جناب ہک دوست نے ویڈیو ݙتی ہے ساکوں، انہاں آکھیا یار ایکوں ولاگ دے وچ پاویں، اے ساݙا صابر بھائی ہے۔ تاں اے سامݨے سئیں، اے صابر بھائی ہوریں حج دی سعادت حاصل کیتی نے، نصیب تھئے، اللہ تعالیٰ انہاں کوں سݙے۔ تاں انہاں ساݙے واسطے دعا کیتی اور پاکستان واسطے دعا کیتی ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں ایں در دی حاضری نصیب کرے۔ انہاں آکھیا یار میکوں ولاگ دے وچ لازمی میری ویڈیو کوں شیئر کریں پاویں، تاں ایں واسطے میں اے ویڈیو پا ݙتی ہے۔ تاں جیڑھے دوست بھراواں کوں اچھی لڳی ہووے تاں شیئر کمنٹ لازمی کریسو۔